واجہ دگہ یک سوالے، سوال چی وڑیں کہ یک مسلمانے، یک غیر مسلمانے، مطلب دوئیں بچک اگر یکے مسلمان بی، یکے غیر مسلمان بی بیت، انچو کہ یک جنکے مسلمان غیر، اے دوئینانی سور لوڑا بی، ایشی توکا اسلام چی گوشی واجہ؟ یعنی مطلب شنک وتی سورا ہور کناں؟ جی ہو۔ یکیں سوریں، یکیں چی ایں؟ نہ لوٹاں ہر چی یک بی بی۔ ہاؤ۔ تو محترم اشتوکا چیزے چیز ہستاں، پرچہ کہ اسلامی رسم رواج وت دگراں۔ جی۔ اور کفر ءِ وتی رسم و رواجاں۔ جی۔ پرچہ کہ کفر، کافر دستگوش مسلمان واسطہ ورگ جائز نہ انت۔ حرام، جی۔ سمجھتے نا؟ ہمیں وڑا کافرانی دگہ لہتے رسم و رواجاں، آ غیر اسلامی رسم و رواجاں اور اسلام مارا آ رسم و رواج مرچی باندا اللہ رحم بکن مردم چی بگوشی یار، مردم سمجھے نا؟ مرچاں۔ مرچاں لباس بانورانی غیر اسلامی۔ جی۔ مرچاں ڈہل و ناچ و بیہودگی و گلوکار بلوٹائیں و چاہے مسلمان یا غیر مسلمان فرق نہیں، اور بے حساب زر برے ما مہر گپائیں، مہلوک کرونانی پیسہ ہمیں سالوں کا ہمیں گانا والا سرا ریچی۔ ریچی، جی۔ شیطان ہنچو آئی مس کتا برے آ نزان کہ ما وتی جہنم پہ بہا زورگ آیاں، جی۔ اللہ پہ بہا زورگ ناراض کنگ آیاں گوں۔ جی۔ اودا دینی کاری توکا تو شوشی وجہ ما مہنگائی انچو آئیں، بلے ادا وتی پوریں تنہایا، وتی پوریں آمدنیا کاری تو ہما گانا والا سرا ریچی ترو و فخریں۔ پدا گانا والا تعریف ہے کن، گناہی فوٹو کشیا، نو گلیں کن۔ اڑے اشکر نندگا مردم آ، شیم مزیں مردم آ، سمجھے نا، شرم کن۔ شرم کن۔ جی۔ اور شما نندے گو ہمشی فوٹو کشت وغیرہ کشے، بلے خیر دنیا ہے، سمجھتے نا؟ تو مرچی باندا مسلمان اللہ رحم بکن، ہنچیں رسم و رواجاں توکا کپتگاں، آ اسلامی پشی نہ کپتا مسلمان، گوجش، ما زنا مسلمان نہ ہیں۔ چیز مسلمانی تی توکا عبداللہ ابن ابی کلمہ وانت۔ عبداللہ ابن ابی مدینہ واجہ پشت نماز وانی۔ اولی صف مردم بوتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی دبوج کن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھے نا، ہمراہی نندی تو فاد کیت گوں۔ جی۔ ہمیں میری وفات بی، اللہ نبی فرمانی، اے پیغمبر تو شی 70 مرتبہ استغفار بکنے یا مکنے، منی خدا شی نہ بخشا، معاف نہ کنا۔ حالانکہ کلمہ وانتگوں۔ جی۔ پرچہ بلے کرداری دگہ بوتگاں۔ جی۔ سمجھے نا؟ تو گوشے من کلمہ ونتا، ترا گوشے وجہ اسلام ءِ اجازت شے، اے دنیا ہے۔ وجہ اسلام ءِ طریقہ، وجہ اے دنیا ہے، مچون تو گڑا دنیا ءِ سرا ایمان آورتا، قرآن سنت سرا ایمان نیا آورتا۔ تو لہذا کافر مسلمان ہے، علماء اے شرط ایر کتا، بس شرط اے کہ سمجھے نا آئی ہما رسمان تو مزور گوں۔ ہاں۔ اور دومی وقت ایک مسلمان درو مشترکہ کایاں، مسلمانوں کایاں، کافروں کایاں، سمجھتے نا؟ اگر آ کافر عقیدہ ہمشک مسلمان دستگوش ورگ فرماؤں جائز نہیں، گڑا سورہ جدا بکن۔ بلے مسلمانی شرط ایر بکن کہ تو اگاں پسے وغیرہ کمو کارے ہور کنے گوں، تئی پسا میں مسلمان قصاب کما آورتگ ہما کشنت۔ ورگ انگراد گا فروانے مشترکہ بنگراد انتش۔ سمجھے نا؟ پیمازانی کوٹہ و آدگہ ہر کہ وتی مہرا وتی وڑا مطابق دیگا۔ البتہ ہم ہرچا اگر اے شرط ایریں کہ آ غیر اسلامی سمجھے نا رسمان توکا اے مسلمان وترا شامل مکنگو۔ دومی شنگ کہ آ پس کایاں ہورا کشگ باں، آہانا مسلمان قصاب بکشاں، کافر مکشن تجگوں۔ تو اش توکا سجیں پساں؟ ہاں؟ سجیں پساں؟ ہرچی کہ آ کشگ بنت تو ادا اے سورا ورگ باں۔ مطلب آئی واسطہ چا ایشی واسطہ؟ اچھا، کھور مشترک ہیں نا؟ جی۔ مشترک ہیں۔ ادا رزان درو ہورا یکیں لویا گرادگ بوگ آیاں، درو یک جا کایاں، ورنگ لہتے کافراں کشتا، لہتے زانگ نبی۔ ادا شرط ایر بکن، سمجھے نا، ہر پس ایک تو کار ہے۔ ہما یک من لوٹاں تروزا ناکوزت کن، ولی یک مسلمان، یک کافر من لوٹیں ہر چا کم تر بی۔ ابا فلانی تو وتی 10 پس کار ہے، 20 پس کار ہے، ہم بیا منی حوالہ بدے۔ مسلمان ہے گا۔ مسلمان قصاب آہانا کشی۔ سمجھے نا، مثلاً سورے توکا 40 پس ہرچ بی، سمجھے نا، درستیں مردم اشی 20 تو بکن، 20 من کناں۔ بلے کشوک پسانی مسلمانی۔ مسلمانی۔ جی۔ اور رسم و رواج ادا ہنوک تو گوما ہو رہے گوں، اسلام مطابق کنگی ہیں۔ سمجھے نا، نو من نزاناں زگری باں یک دے وتی نکاح چون وانیں، انچو کہ زگریان جنازہ دگہ وڑیں، نو مرچاں ما گندگا ہیں۔ ہاں۔ آیا ہن نکاح چون؟ مسلمان وڑا ہیں، دگہ وڑا ہیں؟ جی نا، مسلمان وڑا ہیں۔ جی ہاں۔ نکاح چون ہے، وہ ایجاب قبول ہے۔ ہاں۔ نکاح سمجھے نا، خطبہ وانگ سنت ہیں، نکاح ہمشن گواہ موجود ہیں۔ سمجھے نا، جنک ولی موجود ہیں، بچکا سمجھے نا، ترا اے قبول ہیں، اشی من قبول ہیں، ابا تو داتا بخشاتا، مہر وغیرہ اشی من داتا، نکاح ہمیں چیزا بیگ کن، سمجھے نا۔ ہمشا اللہ نبی صلی اللہ علیہ وسلم کفری زمانگا یک نکاح کتا، جی۔ پدا مسلمان بوتا تو اللہ ہما نکاح برقرار داشتا، نہ پروشتگی۔ و کفر زمانگا نکاح برقرار داشتا۔ تو لہذا اگر یک زانت کہ سمجھے نا ادا مشترکہ ہورو توری، کجا ما بلوچیں پروانے ما سمجھے نا، فرق نے نمازی، نہ، نمازی و غیر نمازی درمیان، حتی یکی زگری نہ بلے بے نمازی۔ زگری نہ بلے نماز نہ کن، آیا مسلمان قبرستان دفن مکن، آیا مسلمان نماز جنازہ موانی نی، آئی ءَ سمجھتے نا دستکوش ورگ ہو، آئی جائز نہیں، بلے کلمہ وانی، بلے نماز نہ کن۔ نماز یک انچیں چیزے کہ آ کفر اور اسلام درمیان فرق کنوکیں۔ جی۔ سمجھے نا؟ العہد بیننا وبینہم الصلاۃ ومن ترکھا فقد کفر۔ اور آ کہ نماز زندہ نہ مانی، نماز اسلام پنچیں ارکانا نہ مانی، آ بالاتفاق علماء اشتوکا شک نیستیں، سمجھے نا؟ قومی و راجی وتی جاگہ ہیں، اسلام حدود وتی جاگہ ہیں، سمجھتے نا؟ تو لہذا اگر اے وڑیں سمجھے نا، چیزے توکا پابندی بوت کت کن تو پرواہ نیست۔ اگر آ گوشی کہ ما ڈول و چاپ کنی و ڈول و چاپ مسلمان واسطہ و جائز نہیں، ڈول چاپ مسلمان گوش لوٹائینگا ہیں، سمجھے نا؟ گلوکار دوئیں ہورا لوٹائینا۔ تو آ کافر آئی سمجھے نا، بلے یہ مسلمان گناہگار ہیں۔ گناہگار۔ انشاءاللہ کرا جواب دیگی ہیں۔ اللہ کا جواب دیگی۔ سمجھے نا؟ آ و خیر، آ اگن ڈول کن نہ کن، سمجھے نا، چاہے مکن ہوں، آ کافر ہے۔ سمجھے نا؟ او آئی ہما کفر چہ مست، چہ ڈول و ناچا مستریں جرمے۔ ہما اللہ رسول انکار و نماز انکار و سمجھے نا، آ چہ ڈول و ناچا چہ گنتریں، چہ زناہا، چہ شراب ہوریا چہ مستریں جرم ہما ہیں۔ سمجھے نا؟ مسلمان کلمہ وانی نماز کن، بل خدا مکن چاہے گناہ ہم بی گوں، آ گناہگاریں، اللہ مسئول ہیں، اللہ آئی جست کن۔ اور اے مسلمان کہ گانا و ڈول و ناچ پدا زر، اے اللہ کرا واجہ، اے مسلمان ما یک رائے داتگ کہ تو بلے نزدیک ہیں، تو صرف وتی ہما جنکارا زر بدے، چیزی جنک وت مسلمان وتی تیاری کن سور چیزی، تو نکاح پہ کن، ولیمہ پہ کن۔ جی، چون کیا مطلب؟ مطلب، جنک کو مسلمان، جنک کہ مسلمان، بچک کہ مسلمان نا، تو جنک را وتی ہرچی خرچ بدن، تو جنک وتی ہرچی سور تیاری کن، انی کن، چیزی کن۔ جی۔ بچک کو صرف نکاح پہ کن، پدا ولیمہ پہ کن۔ جی ہاں، نکاح بکن، پدا ولیمہ بکن، اصل ہمیش ہے۔ سمپل سورے اور جی ہاں، جی ہاں۔ میں کہ ہرچی سے چار روچاں مرچا سور چراں، امن و امان مرچی باندا واجہ من چو اشکو اللہ رحم بکن، تک میں سامعین مرچاں ہما ہبر بندی ءَ تو روے، اودا ترا بلاہیں دعوتے سورے جنگی ہیں۔ چنچو مردم بلوٹائیں۔ اے چے رسم ہم آرگا ہیں۔ یہ سہرے دستا دے، سمجھے نا؟ آ ہم ہبر بندی ءَ زاماتی ءَ۔ پدا زاماتی ءَ چہ پیسر سمجھے نا، مرچن پدا بچکا ہما زاماتی وقت ءَ بیار ہورا بنے، الائیں ٹیما نکاح نہ بوتا، حرام ہے۔ بچک آئی ءَ مندری ءَ دستا داں یا ود موتا بر بندن تو آئی ءَ پیش داراں۔ اے ٹیما آئی نکاح نہ بوتا، اے حرام ہے، شما مسلمان ہے، شما چی ہے؟ سمجھے نا؟ خدائے حکمان سراسر، ما مسلمان ہیں، وجہ ما غیرت مند ہیں، کجیں تی غیرت؟ تو ہم ہو ترا سمجھے نا، ملا ان دفعہ بچ کنے مردم چے کنائنے، چاہے ملا بان، چاہے ہر چی بان، اے مصیبتاں توکا اللہ رحم بکن، سمجھے نا؟ مبتلا ہیں، خدا اللہ تعالی رحم بکن۔ باقی ایک نو پدا سمجھے نا، سور پدا یک انچیں بلائیں مصیبتے بنائیں تک کہ آئی سرا چنچو پدا ہرچا و مرچا نو ڈول و ناچ و گلوکار بلوٹائیں لاتے، لہتی اللہ تعالی خیر عقل سمجھ داتا، پدا اے زراں گنج خدایاں تو ریچگا ہے، چنچو اسراف کنگا ہے گوں۔ اے بیماری کایاں، اے کینسر کایاں، اے مصیبت کایاں، پدا تئی دپ چو نہارا پچ بی، اے درست اودا قیامت اللہ کرا ایران اے وجہ پدا بھی ہما اولی سوال ءَ گوں ٹچ بی بیت، انو جیسا یک کہ گوشی منا 20 سور بدے، 80 سور تی وام اے۔ اے منی اے پدا اے وجہ تئی خیال وجہ اے ما، نیت دیگا نہ، اے حرام ہے۔ ما وجہ، من چونا مرچیں دور ہرچی کہ مرچیں مردم منی کرا آتا، من گوشتا سہر جاگہ زر ایر کنے۔ مثال، بھئی منی جنک ءَ 5 لکھ جیسا مہر ہے، ٹھیک ہے نا؟ تو 2 لکھ انو بدے، خرچاں بغیر 2 لکھ بدے، 3 لکھ تی کرا است۔ یہ 3 لکھ کم سے کم تو نہ بڑا تو صحیح۔ انو یک مردم سور کتا 10 سال ساری، 10 سال سور قیمت 20,000 بوتا۔ 100 سور بوتا، آوانی قیمت 2 لکھ بوتا، 20 لکھ بوتا مثال۔ انو ہمیں صدیں سورانی قیمت 1 کروڑ قریب ہے۔ نو، اے یکے سہر ءِ روچ پروچ ریٹ بڑا، یکے سہر ءِ چے کنگ، دومی بچک ءِ واسطہ نو، مصیبت بچار ہے۔ یکے شیں تو نو ہما مہر 1 کروڑے بنائینتا، اے بچکا لوگ ہو بندگی ہیں۔ درا کنگی۔ اے بچکا باندا چک بھی، چکانی ہرچہ ہو دیگی ہیں۔ اے بچکا پدا سمجھتا ہے نا، وتی جنین ءِ لاپ و پوچ و پدا ہر یک جوڑے مرچاں وت لکاں یا سہرا مہرا بیل۔ سمجھے نا؟ نو، کئے بو ہدایت الرحمانی درنا، نو پدا یکے بی مہرنگی دوچیں، پدا نو مہرنگی ریلی سمجھاں دوچے در کے، وڑ وڑیں در کے، پدا شان قیمت کجا کایاں تو رساں۔ سمجھتے نا، مرچک مہلوک بہانہ تلاش کن، نام تلاش کن، ہما نامان محبت مردم۔